بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. اج میں تھوڑے واسطے سلائیاں دا بہت پیارا ڈیزائن لے کے آئی ہوں. امید تم پسند آئے گا. لیڈیز جینٹس لیڈی فراک کسی بھی جرسی سواٹر کسی ڈیزائن بنا سکتے جی. آپ بنانا سیکھنے ہیں. یہ جس طرح بارڈر تو بعد یہ سٹارٹ ہوا ہے اسی طرح ہی سمجھ یہ بارڈر ہے. بارڈر تو بعد اس طرح ہی سٹارٹ کریں گے. دو کندھے اس طرح کے بنا لینا ایسے جی. بارڈر کے بعد بنے اگلے کندھے آپ ایک بھی اتار لینا ہے, دوسرا بھی, تیسرا بھی, چوتھا, چار یہ دو رہ جان گے. چھ سلائیاں دا ڈیزائن ہے. چھ سلائیاں اس طرح بنا کے تو پھر یہ ڈیزائن چینج ہوتا ہے. چار آپ اتار لیں, آ دو سلائیاں ایک تو دو یہ دو رہ گئی. دو تین یہ تین بنا کے چوتھا کندھا کر ایک اتار لینا ہے. دو تین چار پانچ یہ چھ, یہ چھ سلائیاں کا کسی ہے نا. اس طرح ایک دو چار اتار لینے نے جی, ڈیڑ لینے نے اندر کے تین بنا لینا. اکی پندے پائے سن, اکی پندے کا ڈیزائن, اکی پندے پا کے ڈیزائن بنایا سن. یہ تھی نو پاس نو پا کے بنا سکتے جی. گیارہ, اکی, پچی, اس طرح بھی اسی بنا جڑوے نہیں پانے. ایک تین بنا لے, چوتھا پھر دو تین چار, یہ دو سلائیاں رہ گئیں, دو چار دو. اس طرح آ دو کندھے ادھر بنائے سر, دو کندھے سلائی پوری اپنی مکمل. الٹے پاسوں الٹا ہی بنے گا سارا. الٹے پاسوں سارا الٹا الٹا ہی بنے گا. چھ سلائیاں اپنی الٹیاں جان سیدھی پٹھی, سیدھے پاسوں سیدھی, الٹے پاسوں الٹی, چھ سلائیاں اپنی اسی طرح بننا. سیدھے پاسوں آ گئے, سیدھا پاسا بھی اس طرح سیدھا سیدھا گیا. دو سلائیاں مکمل ہو گئی, تیسری سلائی چند پی آپ چھ سلائیاں اسی طرح ہی اس طرح چھ سلائیاں سیدھی پٹھی سیدھے پاسوں سیدھا الٹے پاسوں الٹا ہے. چھ سلائیاں اپنی اس طرح چھ سلائیاں مکمل ہو گئی ہیں. اتنے آپ کلر چینج کرنا ہے. چار بنا کے تینوں سیدھا
लंबाई, दो तीन चार, चार सफाइयाँ डेढ़ की, एक दो तीन, ऐसे एम शुद्ध, एक दो तीन चार सिलाई पाते हैं पीछे, एक दो तीन, एक दो तीन चार पा के साइड पर कट के ऐसे दो तीन तीन चार चार इधर पाँच चार रंग बना तेरे से तरह उल्टे पासों उल्टा सीधे पासों सीधा सारे पूरी सिलाई उल्टे पासों उल्टी सीधे पासों सीधा पासा सीधे पासा सीधा उल्टे पासा इस तरह बार्डर तो बाद अपना ए बार्डर बना के दो ए बना के दूसरा कि फिर चार फिर आ बनाया पर दो बना के फिर चार बना के फिर बनाया इस तरह मल्टी शेड भी बना सकते जी दो कलर भी ला सकते जी एक रंग एक दूसरा तीसरा चौथा इस तरह तुम मल्टी शेड भी बना सकते जो दो कलर भी बना सकते जो इस तरह पसंद करो जिस तरह बनाना चाहो उस बना सकते जो बहुत अच्छा लगता है अगर मेरे चैनल में